السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے میں ہاں محمد ساجد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ساݙا سرائیکستان۔ امید کریندا کہ سارے دوست خیر خیریت نال ہوسن، اللہ دے فضل تے کرم نال میں وی ٹھیک ہاں۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ میݙے پچھوں اڄ میں اپݨے شہر دے اندر کھڑاں۔ اوئے میݙا بیگ تے چا، اوئے نہ برباد کر یار۔ یار کجھ تاں شرم کریں یار توں۔ فائنلی جناب کہ میں ویندا پیام اڄ اکیڈمی ٹیوشن پڑھاݨ، تے میݙے جیڑھے ویورز ہوسن، کجھ میݙے ویورز کوں پتہ ہوسی پیا کہ میں کیا کم کریندا، کیڑھی وجہ توں ویڈیو ہک ہفتے اچ ہک دفعہ یا ہفتے اچ کوئی ہفتے چھٹ ویندے میݙے کول، میں ویڈیو کینی بھیڄ سڳدا۔ جیڑھے کجھ ویورز کوں میݙے پتہ کینی، اڄ میں ہیں ویڈیو دے اندر اندر ݙسیساں کہ میں کیڑھی وجہ توں ویڈیو کینی بݨا سڳدا یا ویڈیو کینی بھیڄ سڳدا، کہ کیا مصروفیات ہوندی ہے۔ اڄ دی ہیں ویڈیو دے اندر تہاکوں میں ݙکھیساں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول کریندے ہیں ویڈیو شروع۔ یعنی کجھ میݙے ویورز کوں پتہ ہوسی پیا کہ میں کیڑھے موٹر سائیکل تے چڑھیا ودا رہناں، اور اڄ ہیں موٹر سائیکل دی بدلی تھی ڳئی تھوڑی ختم۔ تے میں ویندا پیام اکیڈمی، میں کہ کیوں نہ ایندی بدلی چیک کرائی ونڄوں کہ رستے کتھیں دھوکا نہ ݙے ونڄے۔ تے مستری صاحب کول میں آیا کھڑاں، ایں مستری دی سویر دی گزارش کریندا کھڑاں، اے مستری میݙے کوں سویر دے نخرے ݙکھائی کھڑے کہ میݙی ڳالھ ہی نہیں سݨدا پیا، میں ایکوں کیا آکھدا پیاں تے کیا نہیں، اے کیا کریندا پیا۔ ایہ سمجھو اے وی ہک موٹر سائیکل دی خوراک ہوندی ہے پئی، کیونکہ جے تک اپݨے خوراک نہ ملے، آپاں نڈھال بے ہوشی دی حالت وچ رہ ویندے سے۔ انہیں کوں جے تک خوراک نہ ملے تاں پرسوں والے ݙینہہ میں ایندے وچ بدلی کینی پوائی۔ جیویں ہی میں یعنی کہ اپݨے اکیڈمی دے نزدیک ڳیا، تقریباً اوندے کول کوئی تقریباً کوئی 5 توں 4 کلومیٹر پچھاں ودا ہوساں تے موٹر سائیکل ایاں ݙسکیاں بھرݨ لڳ ڳئے۔ توڑ کھڑی برباد تھی کھڑی۔ ہوں جاڑے 30 روپے دی گھن آیا۔ اڄ 20 دے۔ اڄ 20 دی ݙیسن۔ تاں ایاں ݙسکیاں بھرݨ لڳ ڳئے، میں کہیا اللہ خیر کرے، میرے کوں خیر خوشی نال پچاوے سہی، ہک دفعہ پچا ݙیوے، واپسی تے میں بس تے آساں ہی پیا۔ خیر میرے کوں پچا ݙتے سو، واپسی تے ایندے بدلی 50 دا ٻیا رولا کڈھیے تے جیندے وچ میں اتھاں چڑھ کے آیا۔ یار ایندی ایہا مہربانی ہے کہ میرے کوں گھن آویندے، میرے ویورز تاں ماشاءاللہ کافی یعنی کہ اچی پرسنالٹی والے ہن اور میں تاں ہک غریب جیہا آدمی ہاں۔ میݙی اتنی اوقات کینی کہ میں ہک نواں موٹر سائیکل گھن گھناں۔ اور میرے ویورز تاں ماشاءاللہ ݙیکھ تے ویڈیو ایہ آکھدے پئے ہوسن کہ یار، ساجد دی اتنی ایہو ہے کہ ہک موٹر سائیکل ہی ٻیا نہیں گھن سڳدا۔ یار میں حالی فی الحال اتنی کینی میݙی او جیندی وجہ توں میں کوئی اپݨے ہک موٹر سائیکل گھن سڳاں یا کوئی کنڈیشن بݨا سڳاں۔ حالی فی الحال میرے کول اتنی کیپیسٹی کینی جیندی وجہ توں میں ایویں حالی ہی چھوٹے جیہے موٹر سائیکل تے گزارا کریندا وداں۔ جل جل تہاکوں اڳاں ماحول ݙکھینداں کہ اڳاں ماحول کیویں ہے، کیا ہے، کیڑھے حساب نال سفر کریندے ویساں اور تہاکوں ݙکھیندا ویساں ماحول۔ گھن جلدی کر۔ جیڑھے ویور میری ویڈیو ݙیہدے پئے ہوسن نا، میرے کوں کمنٹ کر کے ݙسائے کہ ایں موٹر سائیکل تے میں جیڑھے ویندا نا، اکیڈمی یا کہیں سفر تے ویندا، اے موت دی مشہوری ہے کہ کینا؟ میرے کوں کمنٹ دے وچ لازمی لکھ کے ݙسائے، کیونکہ ایندے تے خطرہ کافی ہوندے، نہ ایندے بریک ہن، نہ او پچھلا کلچ لیور ہے جیڑھا او خود لٹکیا ہویا ہے۔ تے ایندے، اے ݙیکھو، سارا سامان اتھاں دے کھلا ٻدھیندے پئے تے فجر کے۔ تمیز سے کوئی۔ تاں اے سائیں بدلی والا جیڑھا سسٹم ہے۔ ایندی ہݨ موبلائل ہی پاوݨ دے سوراخ ݙکھیسیں کھڑا انہیں کوں۔ سویرے سویرے 50 روپے دا نقصان، 50 دا نقصان نہیں تھی ڳئے۔ چلو یار، ایندے اچ جوان کیا کیا پکائی کھڑے؟ اے پکے ہوئے ہن چاول، کیڑھے پکے ہوئے ہن؟ نمکین۔ نمکین۔ ادھر اچھا، آ پکے ہوئے ہن مٹھے۔ مٹھے۔ تے اݙے ماری کھیندا نہیں جو میں چھوٹ پیا تے وچ پا۔ اوݙے تاں صحیح کر ݙکھا سڳدے، میں ݙیکھے، اے ݙے، اے ݙے۔ اے کیا، اے پکے ہوئے ہن چھولے۔ چھولے، ہاں۔ تاں ترے آئٹم انہاں کول ہوندن پئے۔ چلی ریڑھی تے پہنچ آیا کہ میں کریندا اتھاں ناشتہ۔ اور میں کھاساں، تساں میں کمنٹ دے وچ ݙسایا کہ ناشتہ کیویں لڳے۔ ایویں ڳالھ ہے کہ نا؟ واہ، واہ، بالکل۔ آئی، آئی۔ تاں گاہک دی خیر ہے، کوئی مسئلہ ہی نہیں۔ میں اُݙی سائیڈ مرینا نا ایسے۔ نان چھولے گھندو، چاول چھولے۔ تاں میں انہیں ترے چیزیں چوں ہک چیز ناشتہ کرینا، جلدی جلدی ناشتہ کر کے میں اتھوں ویندا، کیونکہ میرے کوں اکیڈمی چوں تھوڑی دیر تھیندی پئی ہے۔ تاں میرے کوں ناشتہ کروا ݙے، ہک نان ݙے چا۔ بھائی جان، اے تھوڑا جیہا ناشتہ کرے، ہک نان تے چھولے، پیسے 30 روپے گھنساں، بھاویں ہک کھاوے میں 10 کھاواں۔ یار، ہک نان کھاساں نا، باقی مٹیریل کانا کھاساں تیرے کے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ تاں کیونکہ نان مہنگائی تھی ڳئی تے ہیں واسطے ایہدا تھوڑا ناشتہ کریندے۔ کیونکہ ہلکا پھلکا ناشتہ سویرے سویرے دا میں کریندا ہوندا تاکہ تو کہ اڳاں والا کتھے جگاڑ لڳ اڳوں مطلب کوئی کھوا ݙیوے۔ تے کیا کروں تھی یار؟ پرلی کرسی سدھا کرو۔ ہݨ جلدی جلدی ناشتہ ݙے۔ آپے تھی ویسے۔ جلدی جلدی میرے کوں ناشتہ ݙے تاکہ میں ناشتہ کر کے اتھوں نکل ونڄاں۔ میں 7:30 بجے پہنچݨے۔ 7 وڄ تے کتنا منٹ تھیندے پن؟ 7 وڄ تے کوئی 20 منٹ تھیندے پن۔ 10 منٹ رہندے تے ساݙے کول جتھاں میں اکیڈمی پڑھݨ ویندا 11 کلومیٹر دور ہے۔ تے 10 منٹ دے اندر اندر کہ میں اتھاں پہنچݨے تاکہ کلاس نہ لڳ ونڄے۔ کلاس لڳ ڳئی تے میݙا ہک مضمون چک ویسے، تے مضمون چک ڳیا تے میں چھولیاں دی جان وچ کریساں۔ آ تے میں تیکوں آہدا کھڑا نا، جلدی جلدی ناشتہ ݙے، میں گھر تے ونڄاں۔ اے گھن سائیں، اے گھن، جے میݙے پیسے کاٹ، میرے کوں دیر تھیندی ہے۔ بس سائیں، آہدا پیا میں پیسے کائنی۔ بس۔ فائنلی جناب کہ میں ٹیوشن پڑھ کے واپس آندا پیا ہم کہ تہاکوں میں اپݨے اکیڈمی دا، اکیڈمی کائنی مطلب کہ ایویں اتھاں ہک سمپل جیہا ماحول ہوندے، آ کے اتھاں ٻہہ ویندے سے، اتھاں کہ موٹر سائیکل کھاوݨ دی جگہ ہے، ایویں تہاکوں پتہ تے ہے ول غریب دا موٹر سائیکل کھڑے۔ اوں توں بعد اے بنگلے دا ماحول ہوندے جتھاں کہ میں اکیڈمی پڑھدا۔ اور میں تہاکوں ݙسایا ہم کہ میں اتھاں ڄل کے تہاکوں ماحول ݙکھیساں اکیڈمی دا۔ اتھاں میں ماحول نہیں ݙکھا سڳیا کیونکہ سامݨے ݙیہدے پیو میݙے پچھوں او سامݨے ٻال کھڑے تے اتھاں یعنی کہ آ تے اتھاں کہ درختاں دی چھاں تلے ٻہہ ویندے سے اساں کہ اتھاں کہ رات پڑھدے وی ہیسے تے نال یعنی کہ چھٹی توں بعد اتھاں کہ کوئی کرکٹ وغیرہ جیویں کھیݙدن، کرکٹ وی کھیݙدن تے نال ہک ساہ تھوڑا چڑھیا کھڑے، ساہ ہی چڑھیا کھڑے کہ میں اتھاں پچھوں چل کے ذری چنڳی سپیڈ وچ آیا۔ کیونکہ میکوں تھوڑی جلدی ہئی کہ میں تہاکوں ویڈیو تے بݨا کے وی ݙکھاوݨی ہئی کہ ویڈیو دے وچ ݙیہدے پیو سو سارے موٹر سائیکل کھڑن۔ تے اے ہک سرکاری جگہ ہے، اتھاں کہ ہک بنگلہ نما ہے۔ اے ݙیکھو، ویڈیو دے اندر میں تہاکوں اڳاں ڄل کے ݙیہدیسے کہ اڳاں دا ماحول کیویں ہے، مطلب کہ ڄلدے پئے سے گھر آلی چھوڑ تے۔ اڄ دی ویڈیو ٹر پھر کے بݨاوݨی ہے، کیونکہ اے ویڈیو اڄ کوئی کہانی کائنی، اڄ کوئی the interview کائنی، اڄ آپاں سرائیکی ہک واری ول یعنی کہ ڄل تے کتھیں کہ ایہو سویں جگہ تے تھی سڳدے کہ ویڈیو نہ ہی بݨے، ایہا ویڈیو تہاکوں سینڈ کرݨی پوے یا کوئی ویڈیو جیویں بݨیسی، انشاءاللہ اڳلاں دا ماحول ݙکھیسوں۔